علیکم افغانستان بنډار د نجیبې سره خدای دې وکړي چې تاسو ټول روغ او جوړ اوسئ. نن بیا د یو خوندور بنډار سره تاسو په خدمت کې حاضر یو او تاسو دا وایم چې نن زموږ کوم میلمنه د هغې دپاره موږ ډېره مهمه موضوع نیولې ده او هغه د زموږ ښځینه جرنلسټانې چې کومې دي خبرنګاره چې کوم دي او هغه ټولې خویندې یا نجونې یا ښځې چې په تلویزیون کې په رادیو کې یا هم اخبار ته یا هم مجلې ته لیکل کوي او هغې ته موږ جرنلیست وایو. نو د هغې په اړه به موږ خبرې کوو او اوس وخت کې چې ډېرې حساس موضوعات هم مخې ته راغلي په هغې باندې به هم خبرې کوو. تاسو هم پوښتنې چې دي خپل نظر له موږ سره شریکولی شئ ځکه چې دا موضوع موږ له تاسو سره شریکه کړې ده د بنډار انسټاګرام اکاونټ او د فیسبوک پاڼه باندې هم او تاسو کولی چې د ایمیل له لارې موږ په خپرونه کې برخه واخلئ او زمونږ ایمیل اډرس دی bandar@arianatelevision.com. ښه همدې سره زما د یو ایمیل خواته اناس نورستانی موږ ته ایمیل را لیږلی ده. سلام خدمت شما نجیبا جان عزیز و بیننده های محترم، خدمت سوالتان عرض کنم که موجودیت زنان در بخش خبرنگاری یک نقطه اساس می باشد، چون خبرنگاران زن می تواند همه مشکلات زنان افغانستان را به تصویر بکشند و زمینه را به تازه نهالهای دیگر نیز فراهم سازند و می توانند حضور زنان را در رسانه پررنگ سازند. بیخی هم داسې خبره ده ځکه چې یو شاعر ډېر ښه ویلي دی وایي وجود زن سے ہے کائنات میں رنگ. نو په دې دنیا کې چې دا ښایسته ښایسته رنګونه ګوري نو هغه د ښځو د وجود د وجې نه دی او ښځه مور ده، خور ده، ښځه ده، لور ده. نو دومره خوږې خوږې رښتې دي نو څنګه موږ هغې ته هغه چې استعداد ولري یا حق ولري او دا چې خشونت د ښځو علی زنا په دې باندې به هم زه له دې مېرمنې سره خبرې کوم. تاسو یې پېژنئ فریده نیکزاد له ما سره په خپرونه کې میلمنه ده. نو هم د جرنلستانو په حوالې سره هم د ښځو د ژوند او د هغوی په حوالې سره به هم ورسره خبرې کوو. نو تاسو هم کولی شئ د ایمیل له لارې په دې خپرونه کې له موږ سره خپلې پوښتنې یا هم نظر شریک کړئ. صحیح ده؟ نو همدې سره زما د یلا جان خواته سلام. سلام نجیبه جان قند، خوش آمدی. تشکر. یک سلام به تمام بیننده عزیز. آرزو میکنم مثل همیشه خوشحال سرحال باشین. دوستای عزیز امشب شام خواستم یک کوفته پاشان با دلمه به شما آماده کنم. یک دفعه میریم نخنامیشه میبینیم بعد از سرترستایش صحبت میکنم. دولمه کوفته او کچالو لازمه مواد: کوفته غوښه نیمه کیلو 200 افغانۍ، دولمه مرچ یوه دانه 10 افغانۍ، کچالو نیمه کیلو 15 افغانۍ، اوږه 3 دندانې، هګۍ 3 دانې 18 افغانۍ، غوړي د ضرورت وړ، مرچ او مساله د ضرورت وړ. ښه نو دا نن یلا جانه بیا تاسو غوښه د دولمې سره دولمه په سبزي کې زه یم چې راځي که نه نو غوښه خو موږ د معلومه ده چې موږ زیاتره خلک افغانانو ته غوښې نه بغیر ډوډۍ خوند نه ورکوي. نو زه غوښه چې خوریم نو هغې سره سبزي ورسره اضافه کوي نو ښه خبره ده چې هم د سبزی فایده لري. صحیح ده؟ نو دا به څنګه ورته پخوو؟ دوستای عزیز اینجا دیگ داریم، در دیگ کمک روغن بسیار کم روغن مندازیم. دوستای عزیز اینجا پیاز خود که قبلا توته کردیم پیاز مندازیم، پیاز ما که کمک گلابی شد سیره مندازیم، سیر پیاز ما که کمک سرخ شد اینجا گوشت ماشین کرده داریم. دوستای عزیز گوشت مندازیم، گوشت تا زمان تف میدیم که کمک سفید شه. وقتی گوشت ما کم سفید شد یک قاشق نمک مندازیم، یک نیم قاشق مرچ سیاه، یک قاشق زردچوبه، یک قاشق مساله کوفته و نیم قاشق مرچ سیاه. خوب با هم مکسش میکنیم. وقتی که دوستای عزیز مکس شد مرچ دلمه خود مثل پیاز واره نگین توته میکنیم، کچالو رو هم تو نگین توته میکنیم، یک دو دانه بانجرمی رو توته میکنیم، میرم دیش مندازیم مکس میکنیم، میمانیم که خوب آب خود خوش کنه بلوا به روغن به. وقتی که به روغن آمد 3 عدد تخم مرغ در یک کاسه به هم میزنیم، تخم در سرش مندازیم شور میدیم تا که تخم خود پخته کنه. وقتی تخم امرای کوفته ما پخته شد یک غوری میکشیم، دوباره امرای گشنیج بانجرمی دیزاین میکنیم، امرای نان گرم نوش جان میکنیم. و تا شب سرد برفی که است اگر تو شبا باشه امروز در پولیش یک چلاو پخته کنیم بسیار زیاد مزه میده. شما چرا چلاو پخته نکردین؟ به خاطر که نجیبه جان از ما که نمی پخته میشه کفایت میکنه. ضرورت به چلاو نیست چون اینجا برنامه است که نمی بس ماست. باز در خانه میتونن که امروز چلاو استفاده کنن. صحیح. ښه او هوا چې یخیږي نو زکام او د ستوني درد اضافه کیږي او زه به تاسو یو د مفت مشوره درکړم هغه دا چې خپل خوراک کې لیمو یعنی لیمو اضافه کړئ، شین مرچ چې د هغه هم چې ډوډۍ خوري هغه هم ډېر زیات ښه دی. کوم خلک چې د معدې تکلیف نه لري هغې دپاره ښه دی. او لیمو چې د هغه چای چې تاسو څکئ کولی شئ ورځ کې 2-3 وارې تاسو لیمو هم پکې واچوئ. یو بل ایمیل دی صبور
کوهستانی. سلام و احترامات خدمت نجیبه جان تقدیم است. خدا کنه که صحت داشته باشید. شما یک مجری خوب برنامه بندار هستین. هر قدر که از شما تعریف کنیم کم است. نجیبه جان لطفاً نموده ادرس دکتر صاحب یاسمین برای ما روان کنین. حتما که براتون روان میکنه تیم بندار. و این تعریف به این خاطر بود که ادرس دکتر یاسمین خواستی یا نه واقعا راست گفتین. خب امده سر از ما د اینستاګرام د بندار خواته خو لمونږ سره دا وخت د می وخت د مین وروسته چې راشو دا چې خزینه جرنالیست یا خبرنګارانی زمو څومره ضروري دي ستاسو په نظر باندې او ستاسو نظر دی باره کې څه دي په دې موضوع باندې موږ خبرې کوو. خو دا وخت د ما خو بیرته راستانه کېږو بندار د نجیبې سره. یواری بیا شراغلاس خبرونه بندار د نجیبې سره. ولې چې نن موضوع دغومره مهمه دغومره حساسه ده او ما غوښتل چې په دې باندې به داسې یو جرنالیست واقعا ډېرې ښې خبرې وکړي چې د هغې د 20 کالو نه زیاته تجربه ده د افغانستان او د افغانستان دغه حالات چې مخکې او اوس دا 19 کاله چې د رسنیو کېږي په دې کې د هغې خورا ډیره غټه تجربه ده او دغه پښتنه موږ له تاسو سره هم شریک کړو. نو خپرونه ګوري خپل نظر او پښتنې له موږ سره شریکوي. له ما سره ډیره زیاته محترمه میلمنه ناصره چې هغه مسئول مرکز حمایت از زنان جرنالیست در افغانستان و عضو کمیته مشترکه حکومت و رسانه بله و ډیره محترمه فریده نیکزاد خوش آمدید. خیلی ممنون. عرض سلام دارم خدمت شما و همکارانتان و همچنان برنامه وزین دیدنی و دلچسب شما برنامه بندار و تمام بیننده های تلویزیون. تشکر. اول خو امی که ما گفتم که 20 سال کم نیست تجربه نام خدا که شما دارین بیشتر از 20 سال. اگر بر ما بگین که چرا میخواستین که جرنالیست شدیم و چرا در او وقت شما آمدین در طرف جرنالیسم؟ دقیقا نجیبه جان چیزی که مرا واداشت همیشه در هر حالتش که بود خصوصا در وقتی که ما متعلم و معسل بودیم حتی دوره حکومت دکتر نجیب یا دوره حکومت کمونستا هم بود امی فضا یک نوع بر من قسم معلوم شد که یکی از همسایه‌های ما در کابل تایمز خبرنگار بود و این وقتی که میرفتم من میگفتم خاله زکی اجازه است مایک تا نبگیرم. باز بعض اوقات که من میرفتم بازی زیاد مرا تشویق میکرد میگفت تو جرأت داری میشه خبرنگار. میگفتم من میشم. میگفت الان که من در فارماسی کامیاب شدم بعدش باز پنجه خودم من تبدیل کردم به همین خاطر که من خیلی علاقه داشتم و او یک روز به مکتب ما با مدیره ما مصاحبه گرفت و یک فرداش که مرا خواست گفت میشه همین روزنامه را برای مدیره مکتبتان بتین. وقتی که من عکس مدیره خود دیدم و من بسیار افتخار کردم که من دیگه روزنامه را میبرم برای مدیره مکتب و یک نوع خودم مهم احساس کردم. از امو به بعدش یک ذهن بود یک ایدیا بود پیشم که من باید ژورنالیست شوم و مایک در دستم باشه با هر کس بتونم با امو شرایط با امو گپی که من میخوایم هم گپ از او را مثلا بپرسم که چی میخواه هم گپ خودم ازش بپرسم که واقعا در کجا هستیم یا چی نیاز است. همین باعث شد که باز استاستا مگم باز اونمو بدبختی که وطن ما بیخی یک رقم شد که شما مجبور شدین که مهاجر شوین عزیزم. دقیقاً این متاسفانه جنگ های طولانی و جنگ های خصوصا داخلی افغانستان بیشتر صدمه گذاشت. من سال اولی که محصل بودم در پانزه ژورنالیسم خیلی بالاقه به ما مثلا پانتون کابل می رفتیم که متاسفانه جنگ های داخلی در گرفت و حکومت مجاهدین که روی کار شد یک نوع شرایط قسمی آمد که ما رفتیم به پروان. اما در اونجا من آرام نبودم. بالاخره رفتم به ریاست اطلاعات فرهنگ که اون وقت شریفی صاحب رئیس اطلاعات فرهنگ بود. امتحان دادم و برنامه اخبار لایف
بر شما از ما بر ما دادن. ما اونجا چند وقت تلویزیون بشارت در تلویزیون پروان بودم، البته در سالایی که مجاهدین آمدن و تازه ما به اصطلاح محصل بودم. تانستم که حداقل چند وقت رو اونجا باشم. بعدش دوباره کابل آمدیم، فضا آرام شد و بعدش دوباره جنگای که طالبا آمدن به افغانستان، باز ما پاکستان رفتیم. در پاکستان هم ما بر علاوه که خب مشکلات زیاد بود، اما باز هم ما به دفتر CC یکی از نهادهای بود که اونا تمام مسائل حقوق بشری تحت پوشش قرار میدادن. هر جا باشه استاد حسنیار امروز ما خیلی همکاری میکردن. خالده جان فروغ بود که یک مجله داشتن. ما امروز از اونا همکاری داشتم، تقریبا 6-7 ماه امروز از اونا کار کردم. باز بعدش دیگه متاسفانه شرایط قسمی بود که باز ما دیگه رفتم به دیگه فیلد و کم فضا برم تنگ شد. اونجا بیشتر مصروف نظارت و به اصطلاح مشاهده مکاتب شدم به حیث سوپروایزر. و پس افغانستان آمدید بعد از اینکه حکومت کرد؟ بله، بعد از سقوط دوره طالبا، ما بعد از روی کار آمدن حکومت موقت، هنوزم من سوپروایزر بودم، یک معاش خوب داشتیم. میگفتم من نمیتونم که با مو شرایط سازگار نبودم، چون من در دوره طالبا یک بار وقتی که افغانستان آمدم یک به اصطلاح جزیره وحشت دیدم که باز ما جرأت نداشتم دوباره افغانستان بیایم و خیلی برام سخت بود. وقتی که حکومت موقت هم شد، اعضای خانواده ما نصفش افغانستان آمدن کابل. ما میگفتم نه، تا من مطمئن نشم که حضور طالبا دیگه نیست و واقعا ما میتونم که بدون به اصطلاح برقه یا چادری ما بتونم برم. بعد از اون ما میتونم کابل برم. باز به همین قسم من 6 ماه به تاخیر آمدم، من تا همکاری خود از اموجه داشتم با روزنامه ها و پس BBC. که اینجا آمدین باز پس هم شروع کردین به ریپورت و از چون اموجه کارم ادامه میدادم. بعدش ما یعنی به حیث فریلانس بودم، با BBC پاکیجای رادیویی می ساختم. یک چند وقت فریلانس بودم، با رویترز بودم، با BBC بودم، با هفته‌نامه کابل بودم. یاد جمیله جان مجاهد بخیر با یک هفته‌نامه بود به نام افت، اونجا نوشته میکردم و با انستیتوت گزارشدهی جنگ و صلح بودیم. ما از اونجا از پاکستان هم بر از اونا گزارشان نوشته میکردم که وقتی که شما پس آمدین و دوره طالبان خلاص شد، خب حتما شما اونجا کار میکردین و یک از شروع شما علاقمند بودین و از فامیلم تشویق میشدین از پدرجان از طرف پدرجان. مگم اینجا بعد از طالبان فکر کنم که زنا بسیار برش سخت بود که برای رسانه یا تلویزیون این رقم. وقتی که خودت آمدی خانم‌ها زیاد بود تعدادش؟ یک چیزی که من میخوایم بگم نجیبه جان، خوشبختانه یگانه دستاوردی که افغانستان میتونه سرش حساب بکنه به حمایت جامعه جهانی، البته یک رشد و ظهور یا حضور گسترده خانم‌ها در بخش رسانه ها آمد. البته به حیث کامرامن کار کردن، به حیث پرودوسر کار کردن، گرداننده کار کردن، با وصفی که شرایط آنقدر اعتمادی نبود گفته شما. اما یک فرصت مساعد شد که دختر خانما یک حمایت خانواده را داشته باشن، چون یک دوره تاریک تیر شد و این فضا برای کلگی یک جرأت داد که باید برن و بیاموزن و کار کنن. در مقابل کمره استاد شدن، در مایک گرفتن، در مقابل دیگرها استاد شدن. یک فرصت خوب بود. و شما بعد از او که آمدین افغانستان 5 دانه جایزه گرفته اینترنشنالی و 3 دانه ریدیو شما سرش کار کردین، هم چران پژواکوی. امی علتشی بود که از وطن دور ماندی و درد دیدی؟ علتش بود که دستاورد داشتین شما؟ خب یک چیزی هست که ما خانم‌ها فراموش نکنیم که حمایت، تعهد و اعتماد به نفس. وقتی باور داشته باشی به خود میتونی برسی. شرایط کار برای زن آسان نبود، چون میفهمین که وقتی حکومت طالبان رفت هیچ کس نمیفهمید که هر کس ریش خود اصلاح کرد. در قالب یک انسان نکتایی آمد یا دریشی آمد، بالاخره نمیفهمیدی. وقتی یک کس در پالیت هم می بود نگران بودی که بسلا امو فکر یا مفکوره داخلی از این چی است.
ظاهری یک شخص بسیار مشکل بود. یک نگرانی که شخصا من خودم داشتم. اما بازم حداقل تانستیم که کار بکنیم و در مو وقت با مو شرایط و دستاوردم داشته باشین. دقیقاً امی که ما پژواک ساختیم، پژواک که فعلا دانش صاحب از درسش، پژواک با یک تیم از خبرنگارا ساخته شد، با آسانی ساخته نشد و ما از اونجا تقریبا اولین آژانس بود که بیشترین خبرنگاران به خصوص خبرنگاران زن اونجا ما مقرر کردیم، آموزش دادیم، انتخاب کردیم، بعدش به کار آغاز کردن. و بعد از او واضح هست که دیگه کارایم که انجام دادیم. قبل از رادیو شما 3 دانه وارد بله، ما قبل از پژواک ما در انستیتوت گزارشدهی جنگ و صلح به حیث مربی یا ترینر بودم و به حیث ادیتور بودم. مربی که بودیم ما در 3 ولایت از طرف امپاکس یعنی انستیتوت جامعه مدنی برای رسانه ها بود و اونجا پالیسی ساز برای رسانه ها، یک نهاد کانادایی بود. از طرف اونا و نهاد سازمان گزارشگران ما بیشترین ولایت او شرایط خطر ما بیرفتم برای آموزش خبرنگارا. مثلا من ننگرهار رفتیم، من لوگر رفتیم با وصفه که تهدید می شدم، شبنامه هم انداختن، تهدید میکردن. ما 15 روز اولین رادیو را در لوگر آموزش دادیم خبرنگارشانه. نو فریده نگزات سر تاسو پیژنګلو وخت اوس هم نور پیژنګلو سره پیدا شوی، نو اوس به موږ په دې موضوع باندې نن زمونږ مده ډېر ښې خبرې وکړو. د باخلو بیرته راستنه کیږي. راغلاس خبرونه بنډار د نجیبې سره د 2-3 ورځې کېږي چې ما ته ډېر زیات ایمیلونه هم راځي او دا اوس هم چې دی کنان زیاګل چې دی هغه موږ ته په انسټاګرام کې میسج رالیږلی کین یو انوایټ خوشحال سادات. نو خوشحال سادات به راوغواړو خو زه یم چې لږ دغه ساه به ارامه شي له خیره سره لږ ساه واخلي دیني ویزې ته تللی ده نو بیا به یې له خیره راوغواړو بیا به ورسره یو ښایسته بنډار هم ولرو. صحیح ده؟ خب پیش از این ما گپ زدیم سر زندگی خودتان که مشکلات و دستاورد و کلی چیزا. حالا برام بگوین که همه چند روز پیش که در هرات باید کل خبرنگاران میرفتن و امو اونجا که کانفرنس بود، پرس کانفرنس بود، هر چیزی که بود اون کور میکرد، اونجا خانوما را خبرنگار خانوما را نماندن. شما ایره چی رقم میبینین؟ خوب است که از این تریبیون شما یک گله دوستانه از تمام خبرنگارای مرد بکنم. از همکارای مرد که فیلمبردار، کامرامین و یا ژورنالیست بودن. بله. جا داشت که در همچون یک حرکت خواهرای خدا حمایت میکردن. ما نیاز داریم، ضرورت است که یکدیگر را به اصطلاح لازم و ملزوم یکدیگر حمایت شویم. جایی که برای خبرنگارای مرد است، هر جا ما همیشه حمایتشان کردیم. اینجا من بسیار متاسف هستم که اونا رفتن و به اصطلاح وقتی که این فرمان صادر شد یا هدایت داده شد از جانب کسی که یک کمیته غیر قانونی می سازه و از جانب کسی که خودش قوانین نقض میکنه به اساس قانون دسترسی به اطلاعات، به اساس قانون رسانه های همگانی، دسترسی به اطلاعات حق هر کس است و مثل یک امر طبیعی و امر عمومی بود، برای همگی باید میرفتن تحت چتر اجازه ورود. و سوال خودم میکرد ما فکر کنم که با مورد خانما کردم اگر خانم خودش می بود یا خبرنگارای خانما می بود او سوالات در ذهنش بود. من بسیار متاسف هستم که امی اقدام صورت گرفت و یک نوع مثل که پلانزه است یا یک برنامه است. تقریبا 1 ماه میشه همچون مسائل یک کمیته غیر قانونی میه و او فقط به خاطر تهدید و زیر فشار قرار دادن خانمه ها به خصوص ژورنالیستان که ثابت ساختنی رقم و ما متاسفانه وضعیت خبرنگاران زن در هرات اگر به همچو باشه که اراکین حکومتی در هرات اگر قانون حاکمیت داره چرا خاموش هستن و چرا کسایی که قوانین نقض میکنن این باید مجازات شوه. یک
دوم چیزی که بسیار مهم است، چرا از امی خطبه ها از تبلیغات مساجد اینا از مایک ها استفاده میکنن، از ضد زن صحبت میکنن. در هر موضوع چرا باید زن باید بحث این سوال خما بود که من شما کنم که چرا اینجا همیشه اتیک یا تارگت زن می باشه؟ چرا همیشه؟ به خاطر که ما خبر داریم که در جامعه ما یا در وطن بسیار مشکلات است، از صحت گرفته، از سکیوریتی گرفته، از اقتصاد گرفته، زیاد مشکلات داریم. سعیست و امی موضوعات جنسی از طفلا، از مکتب، از مدرسه، از امی کلگی که ما میبینیم مشکلات زیاد داریم. مگم بازا کلگی آسان یا زودتر اونا سر خانما ما چرا تارگت میشیم؟ دقیقاً ببینین خانما جسم ظریف، لطیف و نازک هستن، حیادار هستن، متحد هستن. در هر نوع آلات اونا ثابت ساختن که زن افغان امو حجاب اسلامی و امو ارزش های فرهنگی و اسلامی خود همیشه رعایت کرده میکنه. متاسفانه در هر بحثی که باشه، بحث انتقاد، بود انتقادی داشته باشه، زن به خاطر اینو میخواد تارگت بکنن که اما حضور زنه محدود بسازن و بستگی به چارچوکات داخل خانه. این خلاف شریعت اسلام است. کجاست این عالمه که امروز میگه بحث زن از او بحث بکنه که در دوره جهاد زنان عملا استاد میشدن در چند جنگ هایی که در دوره اسلام جنگیدن. حضرت بی خدیجه خودش یک زنی بود که به شما که تجارت میکردن و بسیار دیدشان وسیع بود. زنایی بودن تبلیغ میکردن به حیث مبلغین دین، مردم به اسلام دعوت میکردن. وقتی او زنا را میبینن، یک بحث دیگه مفکوره از لحاظ امی شما ببینین خطبه ها خوانده میشه از جانبی که خوانده میشه، خطبه های نکاح دختر زیر سن خوانده میشه از جانب امی ملا صاحبا و ملا امام صاحبا هستن. بحث تجاوز صدا نمیشه، بحث بدرفتاری قتل هاست. امی قتل که امی دو قضیه داریم. امی که در فاریاب یک خانواده با 40 روزش یک کودک بیگناه معصوم که تازه وارد دنیای پر از به اصطلاح جنجال و آفت وقتی حداقل ترحم وجود نداره. شما بحث دیگر رو ببینین اونجا که یک خانواده با تبر بیرحمانه کشته میشن. من میگم چون این بحث آورده نمیشه که بحث فقط حجاب زن همیشه به هر حالت که باشه یک چیز باید بفهمیم، زن افغان نفس پاک داره. اگر اینا صرف حجاب مورد تارگت خود قرار میتن، باید بفهمن که در افغانستان بیشترین زنان بیوه هستن. بله. نانآور خانه هستن. بله. مورد تازار اذیت قرار میگیرن، مورد تجاوز قرار میگیرن. بله. کجاست او عالمی که حداقل فتوا بده که یک خانم مورد تجاوز قرار گرفته، یک طفل 3 ساله که ما کستش دیدیم، مورد دو فرد خانواده 3 ساله و 6 ساله مورد تجاوز قرار گرفته. در همون ولایت کجاست عالمی که باید فتوا بده که این حکم شرعی سرش تطبیق شود؟ محکمه صحرایی سر زن تطبیق میشه. وقتی مجازات میشه زن، مجازات میشه مرد، رها میشه. من میگم ما مسلمان هستیم، از بود اسلامی تمام مؤلفه ها و ارزش های اسلامی خودم میفهمیم، واقف هستیم. این قسم رفتارها، اقدامها نوع تنفر اینا ایجاد میکنن و اینا کسایی هستن که قصدن میخوان که مردم از اسلام خدا اینو خواسته دل سرد بسازن که این امکان نداره. شما میبینین که در 1 ماه اخیر چند نفر به اسلام رو آورد. بله. و دلیلش چی گفت؟ بله. پس ما باید بفهمیم که ما مسلمان هستیم. الحمدلله امروز یک عالم نمیتونه که بیای بر ما شیوه یا کارشیوه رفتار زندگی اجتماعی و اسلامی و بسیار مذهبی خانواده ها را تعیین بکنه. بس مسائل از بپردازن، مهربانی کنن به اون مسائل بپردازن. صحیح. یک دوست ما در اینستاگرام بنډار نوشته که در یک جامعه که خانم ها آزاد و راحت باشه، نشان دهند یک جامعه پیشرفته و آگاه است.
نقش خانم‌ها خیلی در رسانه ها مهم است. به خصوص برای خودم وقتی که یک خانم را در تلویزیون میبینم که خیلی با شهامت برنامه اجرا میکنم، مرا به آینده امیدوارتر میکنه. خانه‌شان آباد. ما داریم. دما خلوی در رسانگی گو بنډار ده نجیبې سره. یو بیا شراغلاس پرونه بنډار ده نجیبې سره. زمونږ نن موضوع چې موږ له تاسو سره په فیسبوک او د انسټاګرام په د بنډار په انسټاګرام اکاونټ باندې شریکه کړې ده، هغه دا چې د ښځو جرنالستانو موجودګي په ټولنه کې په تلویزیونونو کې څومره مهمه ده ستاسو په نظر باندې؟ تاسو خپل نظر له موږ سره شریک کړئ. فریده نیکزاد هم له موږ سره ناسره چې هغې سره موږ په دې موضوع خبرې کوو. او زموږ د بنډار د فیسبوک پاڼې ته چې هلته موږ ته سلام نجیبه جان و یلدا جان و همکار عزیزتان و خدا کنه جور صحتمند باشیم. از موضوع برنامه عرض کنم که موجودیت زنان در خبرنگاری خیلی خوب می باشد و الگوی خوب زن در خبرنگاری شما می باشین. تشکر از برنامه خوب شما. تشکر از شما. داودشاه کریمی از هرات باستان. نو اصلا مردم هرات این نظرم داره. خب خیلی عالی. نه ما واقعا هرات معد تاریخ افغانستان است، سرمایه میراثی افغانستان است. از لحاظ قدامت تاریخی و فرهنگی ببینیم یکی از ولایت است که ما بیشترین سفرهای خود در هرات داشتیم و در اونجا یک رادیو تأسیس کردیم و در زمانی که آقای اسماعیل خان اونجا بود رادیو را به دستای مبارک خودشان سرشان افتتاح کردیم. بسیار خوب. و شوق ذوق دختر خانمایی که اونجا آدم میدید واقعا افتخار میکنه آدم برای تمام فرهنگی که در هرات است. اما یک بخشش که مشکلات اجتماعی هست، ما امیدوار هستم که این زیاد برش مشروعیت داده نشه و این زیاد بزرگ نمایی نکنن، بگذارن که هرات به امو کارهای اصلی خود مصروف شون و بحث این مسئله را زیاد اجازه ندن که پرازیت پخش کنن. این کاری کی هستی؟ کار رسانه نیست؟ بله، رسانه ها مردم خود محل هرات این خیلی نقش دارن. وقتی رسانه ها میگیم رسانه ها باید حتی این موضوع را باید تحت پوشش نمی آوردن. خب این بسیار خوب بود که تحت پوشش نمی آوردن، به خاطر از اینکه بعدش اگر از طریق رسانه همین موضوع نمی آمد هیچ دیگه تنها محل مردم بود، خود مردم میتونست که دوباره به اصلاح خونسا کنه. ولی که در بحث رسانه ها آمده، من فکر میکنم از دید من قابل زیاد چه نباشه، نگرانی است. اما تشکر میکنم از منصب دوم ریاست جمهوری که امروز در یک جلسه خاصی که ما داشتیم با تمام همکارای بین المللی ما هدایت دادن به نهادهای امنیتی، شورای امنیت و همچنان به نهادهای عدلی و قضایی که هرچی عاجل جلوی همچون اظهارات غیر مسئولانه و که یک تهدید کلان است برای زنها برای آزادی بیان گرفته شود. فریده جان، در یک جامعه که ما هستیم که بسیار تعداد کم تعلیم یافته هستند و ما گپ از مذهب خود میزنیم، مگم بسیار کم هستند که او را قرآن شریف به معنا میفهمن که در چی است، معنایش چی است. در اونجا که شما در یک برنامه میایین نمیترسین که تو گپ بزنین که از حقوق و ایتو کسایی که اونو نمیخواه که زن پیشرفت کنه یا برایت خبرنگار باشه یا جرنالیست باشه، شما از این نمیترسین؟ به خاطر که ما حکومت داریم، حکومت تانوس چوب است، مگم شما گفته رایستین؟ نه، امروز ما خیلی واقعا این سوال برانگیز بود و واقعا یعنی جایی بود که ما تاسف میکردیم. اما امروز
و روز قبل که موسم دوم موزیگیری کردن و جدا واقعا ما را قوت دادن به خاطر از اینکه به خاطر هدایت سوال دادن. کردم خانم نگزاد، به خاطر که گفتم که بسیار تعداد کم تعلیم یافته هستند، بسیار بازو کده بسیار کمی است که قرآن شریف با معنا میفهمه که چی معنا داره، امی با ترجمه که بفهمه که چی هست. بازونا مثلا وقت ما بسیار افغان بسیار حساس هستیم در طرف مذهبی بله دیگه. باز به خاطر فکر کنیم که زیادتر مردم ایره جرأت نداره که گپ بزنه به این موضوع، به خاطر که زود برش میگه این خب فلانی است، خب فلانی است، خب فلانی است. به خاطر گفتم شما از این رقم گپا قرار بگیرین خدا نخواسته، نمیترسین؟ نه، در اسلام چیزی که بسیار به صراحت ذکر شده در قرآن و در اسلام در حدیث امی حقیقت گویی است و کار خبرنگارا جز حقیقت چیز دیگه نیست. ما زمانی که وقتی میگیم ما به قرآن ایمان آوردیم، قرآن مکمل هم مطالعه کردیم، هم تفسیرش هم میفهمم. و وقتی که من از مسائل در مورد مسائل اسلامی بحث میکنم، به این معنی است که من از قرآن آگاه هستم به عنوان یک فرد مسلمان. اما اینا هم باید بفهمن، مثل که یک سوء تفاهم باشه بین بعض کسا. اینا تو فکر میکنن که تنها اینها هستن که میتونن تفسیر قرآن بکنن و این تفسیر هم به نحو مفکوری خودشان تفسیر بکنن. آیات و حدیثی که در قرآن است به صراحت اونجا سورت نساء و سورت دیگه اونجا بسیار به وضاحت برای جایگاه زن در اسلام گفته که ما نصف از حداقل ما آزادی هایی که در اسلام به ما داده شده. شما باور بکنین بعض اوقات شما قصه های بیبیای در پیغمبرای ما بودن، چی دخترانشان که حضرت بیبی زینب یا از بیبی خدیجه از بیبی عایشه را شما اگه بخوانین آنقدر دلچسب است که من بعض اوقات در خانه به شوهرم شوخی هم میکنم. او را که میخوانی اما در دنیای دیگه میری. به اسلام اینقدر سخت اونا نگرفتن. اونا هم در اسلام همه چیز برای یک زن جایگاهش واضح هست. اما به این خاطر ما میتونیم برشان بگوییم که لطفاً هر چیز اینا به مفکوری خودشان به خاص خودشان فتوا نتن و تکفیر نکنن. خب سیس یو سروی شویده به سروی که حقوق بشر داشته 20% خشونت علیه زنان افزایش یافته در افغانستان. متاسفانه په افغانستان کې هم دغه دی نو د سکل نه چې د پروشکل درست دی دامه نه کله چې موږ اورو چې تاوتریخوالی زیات شوی دی په دې معنا ده چې موږ کولی شو وایو چې دوه لامل لري. یو دغه چې د آگاهی عامه لږ ښه شوی دی، مخکې د رسنۍ نه وه. د ښځینه خبریالان دوی فکر کوي چې په نړۍ کې په ټولنه کې دوی څه هغه نه لري، خو د دو هغه نقش او دغه د دو هغه ونده چې دی ډېر خاص دی. د یو سنتي ټولنه کې چې تاسو وګورئ اکثریت د حقوق بشري مسایل چې دي د ښځینه خبریالان زی هلته که په شفخانه کې دی که په همغه ساحه کې دی په محل کې دی دوی راپور ورکوي ځکه چې خپله حساسیتونه لري. نو همدغه دی چې ځینې ولایتونه که تاسو وګورئ مثلا چې د کنړ، نورستان، همدغسې نور پکتیکا، ارزګان او دغه ولایتونه کې موږ هغه سروې چې ترسره کړی و هلته ښځینه خبریالان هېڅ نشته، فزیکي حضور نه لري. نو ولې د هغه ځای نه تاوتریخوالی پیښې هېڅ نشته ده. دا په دې معنا نه ده چې هلته قضیې نشته ده، هلته د ښځو سره دا په دې معنا ده چې هلته اصلا جرأت نشته چې هلته خلک لاړ سي خپله قضیې ثبت کړي، خپله شکایت وکړي او مراجعه وکړي، او یا هغسې خبریالان چې جرأت وکړي لاړ سي همغه قضیه چې کوم پېښ شوی دی د هغو سره خبرې وکړي او قربانیانو سره هغه افشا کړي، هغه رسنیو ته راپورټ ورکړي. دا په دې معنا ده چې دا یو بخش دی. دویم بخش دا ده چې معافیت د مجازات متاسفانه د قوانینو نه تطبیقول دا د بل لامل دی چې هغه ځینې کسان چې خپله کورنۍ کې تاوتریخوالی ترسره کړی دي، ښځې وژلې ده،
بد رقم د افغانستان په تاریخ کې هغسې وژنه نه ده سوی دوی ترسره کړې دي. هغه خپله یا د روابط یا د پیسو په مقابل کې خپله خوشي سوی دي، قانون په تطبیق نه ده سوی، مجازات نه ده سوی. نو هغه چې د فرهنګ معافیت د مجازات همدغه دی، هغې ته جرأت ورکوي چې بیا همغه ترسره کړي. دا ځل د خپل کورنۍ سره وروسته د بل ټولنې سره د بل ښځې سره د ټولنې یو بل غړي سره. نو دغه ده چې دا قضایه دوه لامل لري چې زیات سوی ده، هم مثبت اړخ لري او منفي اړخ لري. صحیح ده. د فیسبوک خواته بیا زما او عارف محمدیه لیکي لومړی زما ګران نجیبه جانې اتل، زه هیله لرم چې تاسو د درناوي لیدونکو ټیم سره خوښ او ځواکمن اوسئ، مګر بیا زه فکر کوم چې د ښځینه ډاکټر په توګه پولیس یوه اړتیا ده، یو جرنالیست لازمه ده چې د میرمنو لپاره د دیم دا ویلي چې ښځینه ډاکټره باید وي، ډاکټر هم باید اوسیږي، پولیس هم باید وي، جرنالیست هم باید اوسیږي. ډېره زیاته مننه. او بیا هم د ښځو د ازادۍ او حق حقوق لپاره یو مهم ګام دی. صحیح ده. دا آیدا ناصر موږ ته فیسبوک کې لیکلی دی. او سلام نجیبه جان، قن موضوع امشب موضوع مهم است. واقعا کشور ما به خبرنگاران زن نیاز داره و نجیبه جان کامنت های من هیچ نمیخوانه. اینه خواندم دماغ رو بهتر رسانی کیگو. شراغلاس خبرونه بندار د نجیبې سره پیشتر که یک کامنت از فیسبوک خوانده بودم، باز گله نکنه که نامر نخوانده بودی، بانوگک بود. بانوگک. خب منیر باید میگه ما خو تلویزیون آریانا را میبینم تنها به خاطر خود. تو تشکر. خب اوس دی پښتنه اعتراضم چې داسې یو جامعه چې هغه ته د بېسوادۍ کچه ډېره زیاته او خلک د مذهب سره ډېر زیات څه ورته حساسه وي او هغه په ځای دي چې دا خبره تصدیق کړي یا د هغې باندې چې دا رښتیا دی که دروغ دي او داسې قضیه هم راځي لکه د فرخوندي غوندې. نو دغسې جامعه کې څنګه کولی شو چې موږ د خپلو حقوقو نه هم دفاع وکړو او دا خلک هم مثبت اړخ ته راولو؟ څنګه په دې باندې کار وشي؟ باید موږ ټول هم حکومت هم عام وګړي هم موږ او تاسو در قدم اول باید سطح سواد باید بالا بره. متاسفانه جنگ های افغانستان تاثیر گذاشت بالای روحیه مردم و بالای تعلیم و تحصیل بیشتر از زنان و مردان افغانستان. بیشتر ما کم سواد داریم و بیشتر مثل سطح سواد مثل شما گفتیم پایین. اینجا ما یک چیز کسایی که در فیسبوک چی کامنت نوشته میکنه یا پست نوشته میکنه مانا به است که مکتب رفتن تعلیم دارن، باز اونا چی تو ایتو چیزا را نوشته میکنه یا ایتو؟ خب امی پیشتر شما یک چیز گفتید، متاسفانه در افغانستان سطح شعور مثل که آلش امی شعور سیاسی مردم کم بالا شده. امی قدر دیدگاه ها شعور مردم در بود اسلامی باید بالا شود. خب فرق خوب و بد و بسلا حقیقت و دروغ باید بفهمن. فرق یک حدیث و آیتی که در قرآن است با فتوایی که یک کس از تفسیر خود بیان میکنه ایره باید بفهمن. و در اسلام گفته که هر چیزی که تصمیم گرفته میشه اول باید برای هر چیز باید فرصت داده شود، تحقیق شود، بعد از او باز کسی که مجازات میشه، قصاص میشه و یک کاری که میشه نباید نافهمیده تصمیم گرفته شود. خب بازی رقم که بکت فرخونده شده و یک مثال بسیار بدرنگ به تاریخ امی مثالش هست. یعنی امونجا دوستای ما که بودن بدون از اینکه به حقیقت موضوع پی ببرن، فقط یک گروپی از کسایی که بیشترش اونجا معتادم بودن، کم سوادم بودن، کارگرم بودن، مزدورکارم بودن، چون ساحه است که اونجا یک زیارت هست. بیشترینش کسایی بودن که تگدی میکردن، گداها بودن. به این معنی است که اونا اگر در بینشان یک چند با سواد بود،
اونو با سواد فرضش بود که اونجا یک صدا میکشید، نقش خودم میداشت. امروز فرخنده یک فرخنده دیگه اونجا باید که برادر فرخنده می بود به عنوان یک مرد افغانستان اونجا باید شهید میشد، اونجا باید زخمی میشد، اونجا باید ثابت میساخت که امروز زن افغانستان کی است. زن افغانستان درد دیده، درد کشیده، رنج دیده ترین زن دنیاست. اما مشکلات داره که زن افغان شما باور بکنین اگر داکومنتری ها کسی بسازه از زندگی و سرنوشت زن افغانی که مسئولیت داره و او فهمیده که من اولاد خود اگه امروز من تعلیم و تربیه از او را درست نکنم سرنوشت از او پل سوخته و پل زیر پل سوخته و جاهای دیگه میشه دریای کابل. امی بهتر از او با 100 رقم چالش و مشکل ولو که شما میبینین گفتم بازم مردایی که خودم میگن امو حیای خود نگاه نمیکنن، دید خود نگاه نمیکنن، فراموش میکنن که وقت در اسلام وقت صحبت میشه از این نگاه هم وقت ما میگیم روزه میگیریم باید امو دید کسی که نگاه هم میکنه باید تمامش در نظر بگیرم. این مردها فراموش میکنن که گناه از کجا سر میزنه، چرا با زن مردم با طور غلط نگاه میکنن، چرا مورد اذیت قرار بگیره، چرا به اصطلاح بسیار چراهایی است که اونجا امو زن با امو چالش میره وقتی که در کار میره، وقتی در مزدورکاری میره، در مسیر راه میره. یک زنی که به عنوان نانآور خانه است من میگم. این دختری که است شما دختر بگذارین که امروز دخترای افغانستان قهرمانترین هستند، در بدترین شرایط افغانستان اونا میرن به تعلیم و تحصیل میپردازن، هیچ مسئولیت به اصطلاح فیزیکی ندارن اما باز هم میپردازن. همین مردها افتخار بکنن امروز زن افغانستان با زنای دیگه دنیا مقایسه بکنن. الحمدلله افغانستان واقعا در این وضعیتی که ما قرار داریم یعنی در کشورهای دیگه ببینین باز ما افتخار میکنیم که حداقل ما در هر جایی که هستیم اما عفت افغانی بودن خود، ارزش‌های اسلامی، ارزش‌های فرهنگی خود ما نگاه کردیم. چرا میخوان که زمینه را تنگ بسازن؟ چرا میخوان دیدشان قدر دید کوتاه و تنگ باشه که امروز وقتی یک مثال میتونم وقتی بحث زن به خاطر منفعت خودشان باشه دور نمیریم نزدیک انتخابات بود بیشترین مشارکت زنها در انتخابات گذشته هم ثابت شد امسال. وقتی شعور سیاسی بالا رفت اونجا باز کسی نمیگه که حضور زن به خاطر رأی حرام است. چرا اونجا صادر نمیشه؟ به خاطر که اونا میخواین نماینده خدا یا یک نفری که اونا حمایت میکنن به شمول امی قسم دوستایی که امی فتواها را دادن از امی خانم ها چند رای آوردن در اونجا؟ بیشترین رای آوردن کسایی را که حمایت کردن. اونگاه چرا نمیبینن زن از دید اسلام اونجا چی موقف میتن؟ پس باید بپذیرن که زن و مرد به عنوان دو فرد مساوی جامعه در اسلام در قرآن مساوی برش حق داده شده. از لحاظ حقوق میراثی و حقوق دیگه زن که از بیعقل است و نمیفهمه باید مرد رو بفهمه. این فلسفه ها و تفسیرهای کسایی هستند که با این فتواها همیشه ذهنیت مردم خواستن زیر نفوذ مذهبی و اسلامی خودشان قرار بدن. ورنه ما شما امروز ثابت کردیم زن مدیریت خوب داره. چه در خانواده است شما این مثال قرار بدین که در خانواده شما یک زن بر یک هفته نباشه. وقتی در خانه داخل میشین میبینین فضای خانواده چه بی‌نظم است. در مدیریت یک دفتر ببینین و ما با احترامی که به همه برادرها داریم. یک مثال دیگه رو براتون میتونم. امی لیستی که روز قبل نشر شد غاصبین زمین کسایی که قبلا در فساد هم داخل بودن لیست در 100 و چند نفری که لیستش بیرون شد تنها 2 خانم است. به این معنی است که زنها پاک نفس هستن، زنها به اصطلاح همیشه کوشش میکنن در هر جایی که بودن امو به اصطلاح عزت و آبروی خود حفظ بکنن. چرا میخواین همیشه زن زیر تهدید، زیر فشار و زیر گپ‌های قرار بدن که فضا را برش تنگ و تاریک بسازن؟ در این گپ جمع میکنم. تشکر از آمدنتان. یلدا جان که است 4 اولاد داره، بیوه هستن و میفهمین که صبح وقت میخیزه میرن در یک رستوران از اونجا که فری میشه اینجا میایه.
اولادش بسیار خرد است. برای ما بگوین که اگر این کار نکنه کی برش میتن؟ دقیقاً نانور خانه اولادان خودش افتخار ما هستن و این رقم چقدر یک مثال است. ما هم خواهرای بسیار قهرمان داریم. ما واقعا افتخار میکنیم بهشان. کسی که از راه مشروع به اولاد خود واقعا رسیدگی میکنه به خاطر تعیین سرنوشت اولادای خود واقعا افتخار است. تشکر از آمدنتان. خدای دې وکړي چې دغه بنډار د تفریح سره سره هم موږ دا کوشش کوو چې جامعې ته یو خدمت دا وکړو چې د چا په سترګو چې د تورې پټۍ تړلې شوي دي او په مغزو کې ګروپونه ګل دي تپه توره تیاره ده دا رڼا شي ځکه چې دا جامع دا وطن کې دی نو موږ او تاسو یو که په بردي وطن باندې پاچا موسیږو خو خپل وطن نه دی خپل وطن نو خپل وطن داري راځي چې جوړې کو راځي چې نور د دې جهالت نه او د دې تعصب نه او د دې ټولو خبرونه مخکې راوځو په لوی الله مو سپارم تل دی افغانستان زنده باد د الله په امان.